سئیں دا غلام تھی ونڄ، سنی اکرام تھی ونڄ۔ سئیں دا غلام تھی ونڄ، سنی اکرام تھی ونڄ۔ اللہ دے کولوں منگ ݙیکھیں، اللہ دے کولوں منگ ݙیکھیں، اللہ دے کولوں منگ ݙیکھیں، اللہ دے کولوں منگ ݙیکھیں۔ لڳدا ہے کیویں رنگ ݙیکھیں، لڳدا ہے کیویں۔ مہربانی، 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 شکریہ، شکریہ حیاتی، کیا بات۔ شکریہ میاں۔ ہک مولا علی دا امتحان گھنݨ واسطے ہک بندہ ہے، یا علی، یا علی، یا علی۔ آپ فرمایا، کیا آہدیں، آکھݨ کیا چاہندیں؟ آکھے، ٻکری دا تے کتے دا ملاپ تھئے، ٻکری تے کتے دا ملاپ تھئے، وچوں لیلا ڄائے، حرام ہے یا حلال ہے؟ آپ فرمایا، آیا علی کنے ٻیٹھیں، ٻولیں ہوش نال۔ واہ، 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 واہ۔ سئیں، یا علی ویں۔ آپ فرمایا، اوکوں ٻہندا ݙیکھ، اگر ٻہے ٻکری آلی کار، ول حلال ہے، اگر ٻکری آلی کار نہ ٻہے، کتے آلی کار ٻہے، ول حرام ہے۔ یا علی، کݙہیں ٻکری آلی کار ٻہندے، کݙہیں کتے آلی کار ٻہندے۔ آپ فرمایا، مریندا تاں کوڑ ٻیٹھیں۔ مولا علی پاک کیا فرمائے؟ ولا پچھ۔ وقت ݙوجھا سوال ہے، حلال ہے یا حرام ہے؟ آپ فرمائے، اوکوں پاݨی پیندا ݙیکھ، اگر پاݨی لکے، ول کتا ہے، اگر پاݨی پیوے، ول ٻکرا ہے۔ آہدے کہیں ویلے لکیندا وی ہے، کہیں ویلے پیندا وی ہے۔ آپ فرمائے، مریندا تاں کوڑ ٻیٹھیں۔ کیا بات۔ دیر ہے، حالی دیر ہے، اڳاں چلو۔ آہدے، یا علی، یا علی، ہݨ کیویں کراں؟ آپ فرمائے، گھا کھوا، گھا کھوا۔ اگر گھا کھا ونڄے تاں ٻکرا ہے، اگر نہ کھاوے تاں کتا ہے۔ آہدے سئیں، کہیں ویلے کھاندے، کہیں ویلے نہیں کھاندا۔ آپ فرمائے، میں علی ہاں، توں سوال کریندا ڄل، قیامت تک میں جواب ݙیندا ویساں۔ سخیاں دا بادشاہ ہے۔